كابينة زي ما أقول محدرة زي صحف نحن دالو عدل سلاز هاونا يقني الليبل عزت طلعون زغروت صنحياو تيوريتيكال مس براكتيكال حاويسو تايزو له تشالنج ناي غزياو محدار زبليو ونقرب لنا صنيحو أنا ها ياو أفتح كال غزياو محدار ونسلا زلهو تايم توم براكتيكال تشالنجز بزحلفه almost بريتوريا تاز فرم لو معنتي كل عامتنا غيرنا لنا ابز خلت عامت زي فلايك اخام مغابيت كل شحن 15 ندحر بريتوريا تفريمو غزياو محدار كاب 19 ندحر تايم زلو توم براكتيكال بهالو تشالنجز نعم افتح زولم حسابات انت يوم زبليو حيزه قريبه زلو ياو توم صحفات نميت نوجس زخون مبر ود يكونه نموجس زخون نايم أو يزلوا كاب استفلا بارتات كاب استفلا عودات إذا ما سبزح إذا تمهارن زفلتن سبلو فلذي استفلا له رؤيته توصيهم التي زي ما أقول محدرة زي ما حضر زلها أسفحون قد صالي مواصوز زخون نجارات كأمتي إلى تسفى جبر موكم تحسطو زيادة ينزلوا عبت أنا هاروز حسبكو صحف ما تولوا جزاهم محدار تقراي عمامات خيف السم زقات موزلوا بالدهوتات انتهى يوم زبل قالوا ما افتحزوا لهم ما حساباتون اللو فاينالي ما تقال علي زلوا مالتي ما كم ما توي بزعبا سمومع بريتوريا حيزولنا زمس صقاتاتن فتناهاتني كما توي مخنياتو غزياو محدار استمسرته وصيت سمومع بريتوريا سمعنت بريتوريا انت زي هلو نيرو تحزن ريو زلنا غزياو محدار مالتي ስለዚህ ከመእተው የሆነን ለዝሓስኮ ፈተናታትን ጸጋታትን ስምዕ ፕሪቶሪያ ዝብል እዩ ተሓደ ጸጋታት ስምዕነት ፕሪቶሪያ እዩ ፕሪቶሪያ ብዙሓት ጸጋታት ሒዙ መጽኡ እዩ ጸጋታት ሒዙ መጽ ተሎ ሒዝዎም ዝመጸ ፈተናታት እውን ኣለዎ እዮም ስለዚ ታፍቶም ጸጋታት እንታይ እዮም ንኣብነት ዝብል ምርኣይ ምፍላጥ ريكوغنايز ناقبر كام خادون صبويو قال لي أسويلو كبادو تلعيلو بريتوريا خناس يرى قال لي أخا كبادو تلعيلو بريتوريا سمايك سكل يرى قن كلتيو نقرات زلوويو كم حزبي أب حزبي عبي سقم بسيحنا قبل علينا حدا قا بسيحو تقاليسنا هنا تقاليسنا تواقينا كنا نقولو تماويتنا هنا زي كل جزء نخبرنا يو نصانتنا نحرنتنا عين طف اني الناس جبرنا يو كينات سلازغونه زينا خرعنا لون نبريو ግን كل جزء حدا كينات كا بوليتيكال يجمامرو بوليتيكال فتح خل له عدم لك عاب كينات خنبر يخل تقرارب تزاته كتفوت حوخت كل لك بخينات تجميرو بخينات تودأ أنا سكاب زرع خوازم بوكو زفلت أنا قريب لين مجرشة ناب ترابيزا زرع مسيخا يزبل تخيل كاقدميو فولت أرت أوفوار صحافة سانزون بولوسات ما راح تزبهال ويكا بولوس ما راح يزبهال كينات أفويد انتجيرو يزوله بار كينات عروس لوزوسا يكونن بولوس زبله افويد كتقبر انت زيك إلكا إخانا في تخوينات تاتو سلازين احنا ون مجمرة افويد كنقوري كألنا نتخوينات آتينا هنا آتينا خندوخ نقورو زقبأنا تقاليسنا هنا تقاليسنا قل مجرشا ناب سمم معنات بريتوريا آتينا تسمع مينا لنا سلازين مساعتنا انتا ايو صقاتات أركيونا سمم معنات بريتوريا خبلت الله عادة تقصدو بيليو تقصدوا مبال سلكا بقليل قال زقلت أي مثلاً
ብዙሓት ኣካላት ኣብ ዝተፈላለየ መድረኻት ካብ ተኽሲት ደው ምባል ሓሊፉ ካብ ድምፂ ጥይት ምስማዕ ሓሊፉ እንታይ እዩ መምፅኡ ኢልና ዝብል ብዙሕ ዘረባታት ይስማዕ እዩ ተኽሲ ደው ምባል ማለት ዓብዪ ነገር እዩ በብመዓልቱ ዝመውት ዝነበረ ተዋጋኣይን ዘይተዋጋኣይን ኣድሒኑሎ ማለት እዩ ክንደይ ፕሮዳክቲቭ ዝኾነ መንእሰይ ኢና ንግብር ነርና ኣብቲ ውግእ ንዋጋእ ስለ ዘለና ተዋጊእና ኢና ግን ክትዋጋእ ተለኻ ብነፃ ኣይኮንካን as a cost of productive man power ኢና ንዋጋእ ነርና ስለዚ ሞት መናእሰይ ሞት ደቂ ኣንስትዮ ሞት ህፃውንቲ እንተስ ብድሮን እንተስ ብኣውሮፕላን እንተስ ብመዳፍዕ ዘጋጥም ዝነበረ ደው ኣቢሉሎ ማለት እዩ እዚ ዓብዪ ነገር እዩ በብመዓልቱ ዝመውት ዝነበረ እታ ናይ መወዳእታ ውግእ እኳ እንተሪእናያ ኣብ ቀርሰበር ኣብ ነበለት ኣብ ሽኳማጆ ዝግበር ዝነበረ ውግእ ክንደይ ሰብ እዩ ይመውት ነይሩ ኣብቲ ውግእ ዘየለ ከዓ በቲ ናይ ውግእ ውፅኢት ዝመውት እውን መዓት እዩ ነይሩ ስለዚ ሞት ደው ምባል ዓብዪ ነገር እዩ ማለት እዩ ካብኡ ምስኡ ተታሒዙ ዝቆስል እውን ኣሎ ብርክት ዝበለ ዝውግእ ኣሎ በቲ ኩናት እዚ እውን ደው ኣቢሉ ኣሎ በብመዓልቱ ከዓ ዝመዛበል ህዝቢ ኣሎ በብመዓልቱ ውግእ እንተልዩ ኣብቲ ውግእ ዝግበረሉ ከባቢ እቲ ህዝቢ ክመዛበል እዩ ንኣብነት ናይ መወዳእታ ጥቅምቲ 23 ቅድሚ ምፍራሙ ዝነበረ ከባቢታት ካብ ኣድያቦ ጀሚሩ እስካብ ነበለት እስካብ ቀርሰበር በዚ ከዓ እስካብ ሽኮማጆ ዘሎ ኣብኡ ዘሎ ህዝቢ ፀላእ እንዳኣተወ እናሃለወ ከፈ ይብልን ነፍሰ ፁራትስ ኣዴታትስ ህፃውንትስ ብዙሕ ኣካላት ይፈናቀሉ እዮም ነይሮም ስለዚ ተኽሲ ደው ምባል ሓደ ዓብዪ ውፅኢትን ፀጋን ናይቲ ፕሪቶርያ እዩ ካሊእ ካብ ሙሉእ ዕፅዋ ኣድሒኑና እዩ ኣብ ገለገሊኡ ሕዚ እውን ከፊል ዕፅዋ ኣሎ ኣብ ዝበዝሕ ነገራት ግን ሙሉእ ብሙሉእ ተዓፅዩ ዝነበረ ድሒኑ እዩ መድሓኒት ኣትሊስት ሕዚ ቅርሺ ዘለዎ ሰብ ክሕከም ይኽእል እዩ ቅርሺ ዘለዎ ሰብ ባንኪ ተጠቂሙ ገንዘቡ ከውፅእ ይኽእል እዩ ክልእኽ ይኽእል እዩ ንሓንቲ 100 ቅርሺ ካብ ቤተሰብ ትስደደልና ሓደ ግዜ ብ60 ቅርሺ ሓደ ግዜ ብ50 ቅርሺ ሓደ ግዜ እስካብ 40 ቅርሺ ንገዝኣ ነርና ስለዚ እቲ ባንኪ ስልኪ መጓዓዝያ እውን ብኸፊል ምኽፋቱ ኣክሰስ ናይ መድሓኒት ክርከብ ምኽኣሉ እዚ ሓደ ዓብዪ ፀጋ እዩ ሙሉእ ብሙሉእ ዝነበረ ሲጅ ካብኡ ድሒኑ ዝተወሰነ ከምዚ ዝበለ ከብል ገይረሉ ካሊእ ህዝቢ ትግራይ ይኹን ሰራዊት ትግራይ ንሰላም ዘለዎ መርገፂ እውን ብተግባር ኣረጋጊፁ እዩ ተደጋጋሚ ብፀላእትና ናይ ኩናት እዮም ካብ ኩናት ወፃኢ ክነብሮ ይኽእሉን ገለገለ ዝብለ ተሓሳስባታት ሰፊሕ እዩ ነይሩ ፕሪቶርያ ምስ ተፈረመ ሰራዊትና ዘርአዮ ንሰላም ዘለዎ ቅዋምን ህዝብና ዘለዎ ንሰላም ቅዋምን ክንደየናይ ንሰላም ብተግባር ደው ንብል ህዝቢ ምዃንና ሰራዊትና እውን ምስ ዓቕሙ ወላ ንሰላም ደው ክብል ከም ዝኽእል መረጋገፂ እዩ ኣብቲ እዋን ንሱ ቤት ምክሪ ትግራይ ተኣኪቡ ስለ ሰላም ዘቕረቦ ብጣዕሚ ዝገርም ሓሳባት እዩ ነይሩ ኣብቲ እዋን ተሳተፍኩም ሰባት ተለኹም ወይ ብሚድያ ዝረኣኹምዎ ተለኹም ስለዚ እዚ እውን ሓደ ፀጋ እዩ እቲ ካሊእ ፀጋ ናይ ፀላእቲ ኣፈላላይ ኣሰላልፋ ክቕየር ገይሩ እዩ ኣብቲ ውግእ እዋን ኣብቲ ናይ 2 ዓመት ዝነበረ ደማዊ ውግእ እንታይ ገይርዎም ነይሮም ኩሎም ፀላእቲ ህዝቢ ትግራይ ናብ ሓደ እዮም ተሰሊፎም ነይሮም ብሰሜንስ ብደቡብስ ብኩሉ ዝመፁ ፀላእቲ ህዝቢ ትግራይ ናብ ሓደ ተሰሊፎም ይጭፍጭፉና ነይሮም ፋኖ ሻዕብያ
مس بيبي تحازيلهم مصيام بينهم مصيام يفلتون تحازيلهم تقراويتهم مصيام سنتت أو جملنا نيرا بريتوريا مستفرمت جن أوتوماتيك زوم حيل تازيوم منا مفلياتي زوم حيل تازيوم حبيرهم خوري يكون بعلامة بالرأي حبيرهم زخوري يكون حبيرهم ناي زي مخادم موسيتون حز زخون وذلون نرى لنا سلازي اتي أبلع على تجراي تفتيرو زنبرة السلالفة كفلا جيرو خلوت جيرو والله كالي وقعتنا اتليست بسلام كحكموا جيرو له ያው ውግእ ተካይድ ኮይንካ ኩናት እንተሊኻ ብርክት ዝበሉ ውግኣት ክህልውኻ ግድን እዩ ብኮሚደረ ኣይኮንካን ትፃወት ብጥይት እዩ ብጥይት እስካብ ዝተዋግኣኻ ከዓ መቑሰልቲ ሞት ግድን እዩ እቶም ሽዑ ተጎዲኦም ዝነበሩ ብፆት ተረጋጊኦም ክሕከሙ ኣኽኢሉ ማለት እዩ ስለዚ ከም ፀጋ እዚኦም ክንርኢ ንኽእል ኢና كأو فتناهات كن حزب موتيو ملو صقاهات راح حزب يكون موتيو فتناهات حزب موتيو تحد حزب وزمص فتنا او مرار حزن مر فليات قولي قوص غير او مرار ح اوشت يكون اوشت بارتي تي منغس مرح زنوره بارت هوحات اوشت يكون بدغون زنوره فلالات نيرم سراوت كل عامت ملو تخوينات نات خير اندالو فرلاي نيرو جن حد نتصلاي هتقدم نتصلاي سلا تقدم ما يتوصل نفلالايات بربب مدرخوب زكايرو حبيت في الليات يقاطمو تحالفهم سكدحان سك غزي يمصانا الكا تخدم زي ممصو جن بريتوريا ممصو جن تومو فلالايات قولهم كوسو أو نا حفاش كوسو نا ميديا كوسو غيريو كالي فلالاي كاب ميديا كافت بارت تقبعلو وصاون سنة 21 ناب أديسابا ناب مقالة مستملسنا أوتوماتيك الفلالاي استجمرة وكينات من مريح وزبلي زغينات فينا حزب تግራይ كينات حدا أكل نحدا أكل زون نخينات يكونن قلنا عبي وطتينا عتينا خوينات زي وداخا ما قالينا حزنا نمبر خوينات يودانا فرقونا يبصحنا ما كبير وططاتي بتحد سايت اي كالكم سجر منغستي تايش زبل بتحد سايت كا او حاتي مريح عويتو سلازي نحنا طرينا قبل لكم كون زلنا زبل فلليات وصيو سلازي دحرتنا بريتوريا زياتهم بتاع من صفحو كخدو غيريو كالي فتنا تي استرجاع حيل تخيل له غيريو معناته افتنا بريتوريا حدا كاب زقمطو عتق مفتاح زبل ناي سراويت عتق مفتاح زبل عتق ها تفتح خا قالت هم تعنتو طلعهم زبلوا رب مع صفيح سلازغونه بروباغندا تايت عتق مفتاح عتق مفتاح خانتا يخون قال زبل بزقباء زي تنتنه عتق ها فتحوا خايم ناي بيبي تأزازت كونيها كومزي خازبل تفلاليو بروباغندا هاسل زنزحو زنبرو زيون تسراويت استرجاج أخي يخون كم تقدمي أو كينات نحلو زنبرو ستم حد عينة الرأي حد عينة التحاسبة كي يخون غيرويو كالي نحيلتات انتت زبلال الرأيات فتيرو انت بطعم حماق انت بطعم حماق دحرنا سمع بريتوريا تفصم استرأي الرأي نحيلتات انتتس تبلالزو بتحد سايد بيبي أكلنا بريتوريا سلازغنا مس بيبي حبيركا مسرح حشي إزبل الرأي كاب فانون كاب شعبيانكو بيبي حيس بلا الرأي بتحد قص دما بزي من محنكات مش شعبية ما فول جونوسايد كفتصم بزي مصوعتي زمت أنا عسران قال عمت كيم حيزو حزب تግራይ كصنت زمت حيلي موزيك تدرادر موزيك تعرق موزيك تعريكها نتحد حيل توقع
زبلات الرأيات مجمع مسفان نخينكا سلازي نتوم حيلتات انتتس نتوم تدميرهم نتوم تقاراويتهم زموزو حيلتات زي بحيش زبل الرأي مفتارو زي تحدى فتنا أيو مالتي زي لا زي كما تو وسيدة جزياو منجستي ما مخيف السم بتكبر زقات موزلو بدهوتات انت أيوم زبل حدا بوينت سكري تحدى وشتاوي بدهويو أفتو وشتاو بدهو تحدى نتوي استحلا لخ سبعون محبراون كتبا تفتيري استحلا لخ ያው ትኹናት ዝፈጠሮ እዩ ትኹናት ዝፈጠሮ ግን ብጣዕሚ ዝተሓላለኸ ሰብኣዊ ማሕበራዊ ቁጠባውን ቁልብላባት ምፍጣር እዩ ኣብዚ ብሚልዮን ዝቁፀር ተመዛበለ ህዝቢ ኣሎ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ካብ ምዕራብ ዝተመዛበለ ካብ ኢሮብ ካብ ዛላምበሳ ዝተመዛበለ ካብ ደቡብ ዝተመዛበለ even سكاب سامر خواب تزام مزاولو سكاب دحرين يربع موزي سلازي بمليون زقوست زقوستر تمزابل حزبي نوزي زخون بخل مقوي استمست ماي مدحانيت كالوت ناي تمرتس ناي كالوت ناوتس تجزياو منقستي كشكمونا بزي خيل حلخلخات قلولاوات زفطرو صقماتيم كالاي بتخوينات زتاسيان طقعات بصحنن نشتيم هلاوي افتخوينات ያው ኩናት كل له ኣብ የትም ዓለም ዝረአ ፍላይና هنا خا ጆኖሳይዳዊ ኩናት ስለ ዝኾነ ወረርቲ ከም መሳርሒ ኩናት ውን ዝጥቀምሉ ዝነበሩ ደቂ ኣንስትዮ ዝነበረ ጥቃዓት እዩ ስለዚ ስነ ልቦናዊ ህሴት ኣጋጢሞሎ ኢኮኖሚካሊ ህሴት ኣጋጢሞሎ ነዚኣተን ንምድሓን ዝግበር ቃልሲ ፈታኒ ይኸውን ማለት እዩ زياتن فرقي نايت حبرت سبين فرق أكل نايت حبرت سب كوينن زياتن تابز قط يمون زلوا سنن البناون قطباون محبراون محسيتي نختوص in fact سكحوزي قصل له عركي وي بعل جزايل أميناتهم زحدرت تقاتلات حدر له كالوت مغنيات تكون توسخت كله وانت قالوا حد نايت خوينات زفترو تاشمون قلولاون محبرسباو قلولاون كون يخليو سلازي زياتهم نافتح خانه مخاد نتغزياو محدار حدا تشالنج كوينو والله بتخوينات غداز زبصحهم سبيلات تغادلتون الله بركت زبل بروداكتيف منسي حدا اغرو حدا ايدو عينو استفعل اكلاتو تغوديو ام بروداكتيف كوينو الله سلازي نزي بخمي ملكوعيه كحويو بخمي ملكوعيه نا بروداكتيفيتي كملسو زبل نتي غزياو محدار تشالنج خوينو خاب زلو السبعاوي قلبلاوي بتخوينات مغنيات ناب تمرت خود زخلو اباصحن حصاناتن بغزيوم يكودن 3 عامات 4 عامات حصانات تግራይ اباصح تግራይ ناب تمرتيت يكودن زي مخادوم زفطرو عبي قلبلاو بزي مخادوم ممنتاي يميوعلو نيرم حدا عدميهم حليفوهم الله تاب تمرتي كالأي انت أي ناقور يوم زوعلو نيرا حد جزانا انت رئينا أفتوا النسو بزعبا انت إذا حاسب حسان بزعبا ديشكا مسرح بزعبا سنايبر مسرح بزعبا درون بيشتا إذا حاسب نيرا ناي تمرتي ناي هنسات ناي خالي تحساسبا يقول صوزة تحساسبا زي نختمو لسو زوس دلكا جزي قليل يكون عبيز تحلال خي يقول يوم محدار عبي تشالنج خوين ولا بتكبر مالتي سلازي مستبكل زلو صقم زمتعتن اخول زغونه حجزات سبعه حجزات زي مهلاون ኢኮኖሚካዊ ሓገዛት ዘይምህላው እቲ ግዝያዊ መንግስቲ ቻሌንጅ ትኸውን ገይሩ እዩ
ካልኣይ ውሽጣዊ ፀገም ስምምዕ ፕሪቶርያ ካብ ዘይምቕባል ዝፍጠሩ ብድሆታት እዮም ተዓንቶ ዘቕረብክዎ እቲ ዝተሓላለኸ ሰብኣዊ ቁጠባውን ማሕበራውን ቅልውላው እዩ እዚ ናቹራል ኩናት ዝፈጠሩ እዩ ካልኣይ ኣብቲ ውሽጣዊ ብድሆ ስምምዕ ፕሪቶርያ ካብ ዘይምቕባል ዝፍጠሩ ብድሆታት እውን ኣሎ ዓንቶ ጥላሁን ብሰፊሑ በቲ ሰርክል ይገልጾ ነይሩ ዝለዓለ ውሽጣዊ ብድሆ እዩ ሓደ ኣብ ሰላም ዘሎ መርገፂ ጽኑዕ ዘይምዃን እዩ ኩሉ ነገርስ ብሰላም ክውድእ ይኽእል እየ ዝብል መርገፂ ኻ ጽኑዕ ተኾይኑ መጨረሻኡ ትቃለሶ ካብ ደገን ዝመጸካ ጥራይ እዩ ናይ ውሽጥኻ ናይ ውሽጢ ኣረኣእያኻ እዚ ይምጻእ ጽቡቕ ከፍ ኢለ ብጠረጴዛ ብሰላም ክፈትሖ ይኽእል እየ ዝብል ጽኑዕ መርገፂ እንተልዩ እኳ እዚ መርገፂ ዘይብሉ ሓይሊ እንተመፂኡ እኳ ጥራይ ኢኻ ትቃለስ እዚ ምስ መርገፂ ዘለዎ ግን ምስ ዝተፈላለዩ ሓይልታት ብሰላም ክትዘቲኻ ክትፍጽም ትኽእል ኢኻ ወይራ ዘባና ዝገጠመ ሓደ ግን ኣብቲ ሰላም ዘሎ መርገፂ ጽኑዕ ኣይኮነን ሰላምስ ንዝኾነት ዝገጠመካ ቻሌንጅ ንግዚኣ መፍትሒት እምበር ብድሕሪኡ ተመሊስካ ናብ ኩናት ናይ ምእታው ድሌታት እዚ ኣብቲ ላዕለዋይ ፀፍሒ ናይ ትውድብ ሰፊሕ እዩ ናይ ሰላም መማረፂ ከም ናይ መወዳእታ መማረፂ ህዝብናስ ብሰላም ይኽነብር ካብ ናይ ሰላም ትርፋት እዩ ተጠቃሚ ክኸውን ዘለዎ ዝብል ኣተሓሳስባ ሙሉእ ብሙሉእ ዘይምውናን ሰላም ዝተወሰነ እዋን ተደጋጋሚ ኣብ ሚድያ ግዛዕ ክዝረብ ትሰምዑ ኢኹም ተኹስ ጠጠው ክብሉ ኢና ልኢኽና እምበር ሰላም ክፍርሙ ይረኣኽናዮም ዝብል ኣሎ ጽቡቕ ተኹሰብ ኣብታ እዋን ንሳ ፃዕፂዓ ነይራ ፃዕፂዓ ስለ ዝነበረት ተኹስ ጠጠው ኣቢልካስ ድሕሪኡ ፅባሕ ግን ናብ ተኹሲ ንኽትምለስ ማለት እዩ እዙይ ነቲ ሰላም ዘሎ ጽኑዕ ዘይኮነ መርገፂ ምህላው እዩ እዙይ ነቲ ናይ ፕሪቶርያ ስምምዕነትን ነቲ ግዝያዊ ምምሕዳር ዕማማቱ ከይፍጽምን ሓደ ዓብይ ቻሌንጅ ኮይንዎ ዘሎ እዩ ካሊእ ናይ ፕሪቶርያ ዝፈረመ ውድብ ኣብዚ ውድብ እዚ ቁልፊ መራሕቲ ነቲ ስምምዕነት ካብ ልቢ ዘይምቕባል እዩ ካብ ልቢ ዘይምቕባል ሓደ ዓብይ ቻሌንጅ ኮይኑ እዩ ካሊእ ነጥብታት ብዙሕ ዝተረኣየ ይመስለኒ ናይቲ ፕሪቶርያ ዓንቶ ኣነ ከቕምጥ ፈቲነ እየ እቲ ቻሌንጅስ ፈተናስ ንሱ ጥራይ ግን ኣይኮነን ተራእዩ እቲ ውሽጢ ዘሎ ብቲ ናይ ስምምዕነት ፕሪቶርያ እንታይ እዩ ትሕዝትኡ ዘይኮነ ካብ ምንታይ ይብገስ ካብታ መንግስትነት ምፍራስ ትብል መንግስቲ ክትፈርስ እያ እሶ መንግስቲ ተፈሪሳ ሓደ ስልጣን ምምቓል ክመጽእ እዩ ካልኣይ ኣብ ስልጣን ነዊሕ እዋን ዝጸንሐ ኣካል እውን የሉን ካብዚኣ ብምብጋስ ነቲ ናይ ፕሪቶርያ ስምምዕነት ብዝግባእ ዘይምቕባል ዘይተቐበልካ ኣብ ተግባር እቲ ግዝያዊ መንግስቲ ዕማማቱ ከይፍጽም ማዕንቃፍ ማለት እዩ እቲ ካሊእ ካብ ስምምዕነት ፕሪቶርያ ካብ ዘይምቕባል ዝብገስ ካብ መጀመሪኡ ነቲ ግዝያዊ መንግስቲ ንምዕንቃፍ ከም ስትራቴጂ ሒዝካ ምንቅስቓስ ነቲ ስምምዕ ሰለስተ ዓይነት ሰለስተ ተታሒዙ ተበጊሱ ምዕንቃፍ ምምካን ምቕታል ኣብ ሰላም ጽኑዕ መርገፂ ዘለዎ ሓይሊ እዞም ሰለስተ ምን እዚኦም ሒዞ ይኮነን ክንቀሳቐስ ዘለዎ ክቃለስ ዘለዎ ስምምዕነት ፕሪቶርያ ቻሌንጅ ኣለዎ ጸጋ ኣለዎ ነቶም ጸጋታቱ ማክሲማይዝ ምግባር ነቶም ቻሌንጅ ከዓ እንዳበዳህኻ ምኻድ ይኸውን ነይርዎ ካብ መጀመሪኡ ግን ምዕንቃፍ ምምካን መቕታል ኢልካ ዝተበጊስካ ስምምዕነት ፕሪቶርያ ኣይትቕበሎን ስምምዕነት ፕሪቶርያ ዘይተቐበልካዮ ከዓ ኣብኡ ተለኻ ግዝያዊ ምምሕዳር ኣይትቕበሎን ክሰርሕ ኣይትገብሮን ማለት እዩ ካሊእ ውሽጣዊ ፀገም ኣብ ምስረታ ግዝያዊ ምምሕዳር ሓበራዊ ምርድዳእ ዘይምንባር እዩ ሓበራዊ ምርድዳእ ኣይተፈጥረን ኣብቲ ግዝያዊ ምምሕዳር ክምስረት ተሎ እንታይ እዩ ዕላምኡ ከመይ ጌርና ኢና ክንምስርቶ ንክንደይ እዋን ይኽፀንሕ እንታይ ተልእኾ ይሃልዎ ዝብል ምርድዳእ ኣይነበረን
جست تنوح وان نامر حز صنح ودب نامر حز صنح أكل بغض على نتفتي انتريم جافرنمنت هون نص مرح خوينكا خوينو قصرنا يمحسن زي يكون انت تعرف كأ ناب حرقوس قوس ناب عقرقر ناب قتشت متى نتجزاو محدار ناب معنقف متى جزاو منقستي جزاو محدار مقابيت شمون تاي فاينل كابينة أتعيشنا بريزيدنت وانت مرزع عسرا مقابيت جن هذا عبي نايس على مصحف تداليو هذا عبي نايس على مصحف جوجل له يهودا زبل أوش تعسر تمعلتي كما يزبل جوجل له يهودا في التاريخ حسابه وشي كابزي مقبل زمتسيو جوجل له يهودا يو ناي بيبتال أخيو سلازي تقامو بايت خير قص كأنك فلو زبل نام كلاس نام عنكف نتجزاو محدار تاعتي مالتي أوزي تجبره نايس ألمن أجر خير قص ناي مقبار استقدر حقت نوحيو لازم تجزاو محدار جنا كاب استوصنا جزي مسرح زي كونه تعنكفو جنا خجمرت له يعنكفات كتيمو هاي لو خجمرت لهس تعنكفو ناب زي شرح له خناهاتيو لابل خيدو مالتيو مدرخات يسوعني رجزاو محدار قمتي حزي خوينو وزلو يكون نيرفت ما جمر يا خوابي اتليست بلان وزيو استفلا لي اكلات تصوعم ناي زوا ناي وردا امرار حس تصوعم ميت تخيدو سلسته معلتي تصنحت بدحريا نتن تخيدا مدرخات نتن تفترا مردات ناي ود بسرح فصامي ناب شوعتيو ناب كل زوات تمقاقيلو ناب مفرس تخكل يكون انت تمايت كايو ود بيزفرسلو كدعيو قال زولو عبيت تشالنجات قاتيمم كاوزي مزي تتحيزو تي غزياو محدار قبلنت كيهلو بزحت سيرات تفايسم هايلو عنتو قال زي كان مقابيت عسرا جميرو سفحت سيرات كاب من تايز جمر سمعنت بريتوريا كان مانديتو موصايم فريمم سمعنت بريتوريا زفرم اكلات كان مانديت وصايم فريمم منقست خفرسو ايسردنا يما تسمع معت خوينكا تخسططو كتبل خوينكا اب ان دردر انك هبالو كل بزطعمك يكون كان تقبله ايخونن تزسعر ايخونن صبللتا ناترايكا صبللتا ندارخا كواس كله يتقبلون بيبي حزوز مسكو كله يتقبلنا ابي 24 ساعات تطوبلو براتكم الراقفو معاتكم تهزولي منيرم سلازي ولا صبللتا هلو اي وسدن نحنا خا تحتن العلم كوينا انا فريبنا يفتو انس كلنا نفلط ناس نبرخنا هاف تግራይ ዝነበረስ ኩሉ ታዝ ነበረት حقي فلتاي سلازي قبلوا زغبوم ነገር ተቀቢሎም መጽኦም ሬድ ላይንስ ዝወልዎ ናይ ምዕራብ ትግራይ ናይ ደቡብ ትግራይ ሬድ ላይንስ ኣይንቀበልሎም ገዲፎም ታውን ታሕት ዘሎ ግን ተፈሪሙ መጽኡ ድሕሪኡ መንግስት ተፍሪሱ ገለ ዝብል ቤት ምኽሪ ፍሪሱ لوخ ناي بلصقنا ايو وزت زول معت صلمتات تومفت صحف تريوم زلهم مالتي ناز تاعتي تخالي ود منغسن نو حوان زي تفلالي بحد خوينو ممصو يو تحدث صقم كوين زلو ام تعنتو افت حدا صحفون زغلص نبره ያው መንቀሳቀስ ናይት መንግስትስ ውድ ቢዩ ኣብ ኩሉ ነገራት ዝተኣሳሰረ እዩ ኣብ በጀቱ ኣብ ሓይሊ ሰቡ
ውድብ ዘያእትዎ ነገር የለን ውድብ ዘያእትዎ ነገር ስለዚ የለ እቲ ናይ መንግስቲ ተመሓውር በይኑ ዓርሱ ክኢሉ ክሰርሐሉ ዝኽእል ኩነታት የለን ስለዚ እቲ ሓደ ዓብይ ፀገም ዝኾነ ግዝያዊ ምምሕዳር እቲ ፓርትን መንግስትንስ ክትፈልዮ ይትኽእል እዚ 30 ዓመት ልዕሊኡ እናሰርሐ ዝመፀ ስለ ዝኾነ ማለት እዩ ናይ ውድብ ኣኼባታት ናይ መንግስቲ ኣኼባታት ይዕንቅፉ ናይ መንግስቲ ስራሕቲ ይዕንቅፉ ንኣብነት 2016 እንተሪእናዮ ልዕሊ ፍርቂ ናይቲ ዓመት ኣብ ኣኼባ ኣይተወዲኡ መብዛሕትኡ ተመራርሓ ክወፅእ ተሎ ኣብቲ ውሽጢ እውን ኣብ ሕድሕድ መስሪያ ቤት ልዕሊ 30% 40% 50% ኣባል እዩ ዘሎ ሶስቱ እውን ንሳ ከጨናጭን እዩ ዝውዕል መንግስቲ ዲስፋንክሽናል ይኸውን ማለት እዩ ስለዚ ብሓደ ኮይኑ ዘይተኣሳሲሩ ምባሉ መንግስቲ ባዕሉ ዘዋፍሮ ባዕሉ ዘንቀሳቅሶ ሓይሊ ዘይምህላው ሓደ ዓብይ ቻሌንጅ ኮይኑ እዩ ካሊእ ኣብ ፀጥታ ዘሎ ናይ ተፀዋዕነት ፀገም እዩ ኣብኡ እውን ክሊር ራይ ተገብረን ድሕርቲ ናይ ፕሪቶርያ ምስ ተፈረመስ ናይ ፀጥታ ኣካላት መን እዩ ዝፅውዕ ናብ መን እዮም ተፀዋዕቲ ዝኾኑ ፍሉጥ እዩ ንሕገ መንግስቲ መንግስቲ ናይ ምሕላው ህዝቢ ናይ ምሕላው ማንዴት እዩ ዘለዎ እዚ ግን ክሊር ኣይተገብረን ክሊር ስለ ዘይተገብረ ዝተፈላለዩ ኣካላት ንስኻ ናተይ ኢኻ ናብ ምባል ናብ ውጥጥ ከእትውዎም ይፍትኑ ማለት እዩ ካሊእ ባዕሉ ግዝያዊ ምምሕዳር ዝፈጥሮም ፀገማት እውን ኣሎ ሓደ እቲ ቁልፊ ፀገሙ ናይ ምፍፃም ዓቕሙ ዊክ ምዃን እዩ እቶም ዓንቶ ጥላሁን ዘቕምጦም ዝነበረ ክፍፅመ ይኽእልን ውሳነታት ይውስን እቶም ውሳነታት ሓደ ዘይምውሳን ዓብይ ፀገም ኣሎ ካልኣይ እቶም ዝወሰኖም ውሳነታት እውን ኣይፍፀመን ስለዚ ሰብ ናብ ምጥርጣር ከኣቱ ይገብሮ ማለት እዩ ናይ ሕጊ ልዕልነት ኣይተረጋገፀን ተሓታትነት ዝበሃል ነገር የለን እዚ ብዘይምህላው ኣፀጋሚ ይኸውን ንኩሎም ኣረኣያታት ዝሓቁፉ እውን ኣይኮነን መንግስቲ ዝተወሰኑ ፓርትታት ኣለዉ ግን ንኩሉ ኣረኣያ ዘይሓቁፍ እንተኮይኑ ቅቡልነቱ ካብ መጀመሪኡ ይጓደል ኣሎ ማለት እዩ እዚኦም እውን ካልኦትን ዝበሉ ነቲ እሺ ናብ መፍትሒ ቅድሚ ምእታዊ ክልተ ፖይንትስ ደጋዊ ፈተናታት ከዓ ኣለዉ ሓደ እቲ ናይ ፕሪቶርያ ዝፈረመ ሓይሊ ባዕሉ ፒፒ ዝፈጥሮም ዕንቅፋታት ኣለዉ ኣብቲ ሕገ መንግስቲ ዝተቐመጠ ይኹን ኣብቲ ፕሪቶርያ እውን ምርድዳእ ዝተፈጥረሉ ግዝኣታዊ ሓድነት ትግራይ ምምላስ ዝተመዛበለ ህዝቢ ምምላስ ኣብኡ ዘሎ ዕኒኒ እኹል በጀት ምምዳብ ንዲዲኣር ዝኸውን ነገራት ሓገዛት ምግባር ፀገም እዩ እቲ ናይ ፌደራል ዝፈጥሮ እቲ ፀረ ፕሪቶርያ ዝኾይኑ ሓይልታት ከዓ ከም ንፋኖ ሻዕብያ ዝበሉ ከዓ ቀፃሊ ዝኾነ ብትግራይ ትርምስ ንክፍጠር ዝገብርዎም ፀገማት ኣለዉ መፍትሒ ሓደ ነቲ ቁልውላው ነቲ ሰብኣዊ ማሕበራዊ ቁልውላው ኣጋጢሙ ዘሎ ነዚ ኣብ ሕውየትን ዳግመ ህንፀትን ዝሰርሕ ትካል ክህነፅ ክኽእል ኣለዎ ሰላምን ፀጥታን ትግራይ ዘኽብር ሓይሊ ምስቲ ዘኽብር ሓይሊ ብዝግባእ ምርድዳእ ክፍጠር ክኽእል ኣለዎ ኣብ ዲዲኣር ዘሎ ኩነታት እውን ግልፂ ተገይሩ ንብዙሕ ፕሮፓጋንዳ ንብዙሕ ሕማቕ ነገራት ይውዕል ስለ ዘሎ ኣብዚ ዘሎ ኣረኣያ እውን ብደንቢ ምርድዳእ ክፍጠር ክኽእል ኣለዎ ንኩሎም ኣረኣያታት ዘሳተፈ ሓቆፋይ ዝኾነ ስብጥር ግዝያዊ ምምሕዳር እውን ክህሉ ክኽእል ኣለዎ እዚኣቶም ብምግባር ንቐፃሊ መረፃ ምምችቻው ካውንስል ንኩሉ ተሓሳስባ ህዝቢ ዝውክል ናይ ህዝቢ ካውንስል ወይ ከዓ ቤት ምኽሪ ኣድቫይዘሪ ካውንስል ቀልጢፉ ክጣየሽ ኣለዎ ረብሓ ህዝቢ ትግራይ መሰረት ዝገበረ ስትራቴጂክ ዝምድናታት እውን ካብ ብሕዚኡ እንዳተጀመረ ክኸይድ ኣለዎ ስለዚ እዚ ተተገይሩ ኩሉ ግዜ ብከምዚ ዓይነት እናተማኸረ ሓሳባት እናመፁ እንተኸይዶም ካብ ብርሑቕ ኮንካ ምድበራይ ምህን ኢልካ ኣካል ናይቲ ፀገም ናይ ህዝቢ ትግራይ ኮንካ ምርዳእ ተፈጢሩ እቲ ፀገም ክፍታሕ ይኽእል እዩ ይቐኒየለ